لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى خوش خەۋەر بېرىپ، باش ئەلچى سۇي تيەنكەيدىن سورا، دېدى. خوش خەۋەر بېرىپ، باش ئەلچى سۇي تيەنكەيدىن سورا، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نيۇ يورك ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 10-ئاينىڭ 2-كۈنى، جۇڭگو كۆرسەتكەندەك، رەئىس شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلغاندا، ھەر نۇقتىدا بىر خوش خەۋەر بولىدۇ، دېگەن مەسىلە توغرىسىدا مۇخبىرلار سوئال قويغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دانىيېل روسسېل ئەپەندى مۇنداق كۆرسەتتى: بۇ سوئالنى مەندىن سورىماي، جۇڭگونىڭ باش ئەلچىسى سۇي تيەنكەيدىن سورا. خوش خەۋەر دېگەن ئىدىڭىز، نېمە خوش خەۋەر ئىدى دەپ سوراپ باققىن. پۈتۈن جەريان بويىچە ئىككى دۆلەت ئامېرىكا جۇڭگو دىپلوماتلىرىنىڭ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىغا تەييارلىق قىلىش ئىشلىرىغا باشتىن ئاخىر قاتناشقان يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى سۈپىتىدە دانىيېل روسسېل ئەپەندى، مەن ئىسپاتلايمەنكى، بىزنىڭ قىلغان ئىشىمىز تاسادىپ ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىنتايىن زور دەرىجىدە تىرىشچانلىق كۆرسىتىش بولدى. دېمەك، دانىيېل روسسېل ئەپەندى بۇ قېتىم ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ سۆھبىتىدە دەيدۇ، بىزنىڭ قىلغان ئىشىمىز دەيدۇ، تاسادىپ ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىنتايىن زور دەرىجىدە تىرىشچانلىق كۆرسىتىش بولدى. بۇ قېتىم جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تۇنجى قېتىم ئامېرىكىنى زىيارەت قىلىش جەريانىدا قىسقا خەۋەرلىك، ئەھمىيەت بويىچە بىر قىستۇرما دېگەنلىكمۇ ئەمەس. داۋامىنى تۆۋەندە ئاڭلايسىلەر، ۋەتەندىشىم.